waxaynu warbixinteena koobanayna ku naaqishayna isla markaasina aynu ku falanqayn doonaa mudanayaasha golaha guurtida Soomaaliland ayaa waxay si kulan ugu hadleen xeerar ay dhigooda golaha wakiilada ay ka tahriibiyaan oo aanay soo marin xeerarkaasi ay mudanayaashu sheegeen inay xaq u leeyihiin in la soo mariyo waana kan mudanayaasha warintaasi ka hadlaya may aamino arima ayaa ma duu ayaa ma soconay oo la xiriira shuruuc kasoo baxday golaha wakiilada oo ay ahayd inay timaado golaha guurtiga siday waajibkooda dastuuriga ah uga gutaan balse la baal mariyey oo toos loo geeyey madaxtooyada xeerkaas waxaa ka mid ah xeerka maamuuska madaxweynaha madaxweyne xubinka iyo xildhibaanada xeerka hanti dhowrka guud xeerka xawaalada xafiiska gareegaaga guud maruu arrimaha ka hadlay wuxuu caddeeyey in laba xeer oo kala ah ka maamuuska iyo hanti dhowrka guud ay soo gaadheen balse aan madaxweynuhu aanu ansixinin waxa ka olgaashaa ku dhuftay inaanu jirin haba yaraatee wax xeeraan ah oo aan soo marin labada goole oo aan ahayn kuwii ay kala lahaayeen oo madaxweynuhu ansixiyey ma jiraan sidaa waxaanu caddeeyey inay shaqada tahay xafiiska gareeqaanka guud inuu ilaaliyo xeerarka oo wixii aan soo marin jaranjarada ay leedahay xeerarka inay soo maraan u celiyo halkan waxaan ku hayaa xeerka xawaalada oo ka mid ah xeerarka la baalmariyey golaha guurtiga waajibna ahaa in la keeno xeer gariraha guudna aanu sheegin in madaxweynuhu ogolaaday xeerkaas bishii shanaad yaa madaxweynuhu saxiixa ku dhuftay xeerka nambarkiisu waxa weeyaan 68/2019 wuu saxan yahay waa aragtaan waa aragtaan في عام وهي ورقتي بالوريد كده وي خاصه كارمنس هذا في غير لكن حفيز كيس خاصه بحي اولاني مدحوينه ما جته وحيرره وانا ما قالوا سو مرين او صحه ni ay taas u dhabtahay de waxay noqon kartaa tana waxay noqon kartaa meel ka socota madaxweynaha in loo fariistay oo sida loo baal maray golaha guurtiga madaxweynaha lafta li baal maray bay maqnaysaa way saxiix oo fiican lahay shaabada ku taalla haddaa saxiix saxiixis ahayn shaabada waa shaabadis ahayn waa arrin halis weyn waxa sabab ku yaalanaysaa dhammaan wixii digniintooyin ka soo baxay madaxtooyada intii madaxweynuhu xilka hayay oo ay ka mid tahay digniintooyinku wax ku magacaabay xilalka ku magacaabay mas-uuliyiinta iyo qaar mas-uuliyiin kale tana kan fariisiyey xilka arrintaasi waxa weeyaan arrin runteeda fiirsani taxadirkeeda meesha wax kan cadin bayba ka dhacay maalmaritan xeerka maalmariyey golaha guurtiga waxaad moodaa inay ula kac tahay cid kasta ha wadee la doonayo
إن لقولنا تعالوا وروح على جسارة شرعية سمالة تلو قريقان كودنية هاي ملحوظ بس يحنا لهذا إصلاط هاي ودين بعد وياه مركز حنو بهاي هاي هانتي دو بحيط يعني قريقة بحيط يعني خير الله يقول إنه الشغل يسقف صغر ما هاي إنه السجوة وراء نظر اللي هو دين بوانا هاي إيه سجيت هاي إنه قريوه وماشي دين بكاد هاي الغرق حمود شميهين وضم غرف شميهين ويش كده بيانه محكمة ده وهون جايو خاصات كلا قارة عقل كسرية بارلوان عادو ومهتي لكن نحرك ماشي كل شيء لو حوي على وعقوك كوي يا هرت بارلمان بارلمان وقوي والله بدل عقل تقولت ده يوكي لنا أما عقل كسرية يا عقل خاصة هذي سكر الله تفسيره سيدا دوان قرينا ساينتيفيك والله قد اكتا اقوانتا جامعا لها ما تحقا كنو قنوينو لكن بارلمانك سومالي لا والله عطينا قريقانك قود لفتيس هدا ويديسان صحابة ويديا بارلمانك وايضا ووكيلو دوقرا استقا يدي عطين دونا حتى مدح ملها ويديك انتا عدك السوشر عوالا ويديك انا دوتك ما تحقوم بالي سبولي ياهي مركا وحويا نحرك كلاي ميشو كتشرا انا وحويا انا واضحنين اذهل سومالي لا المانتا قلت كل واحد وياه قلها وكيلوه وحبي قارو لي قلها قلت له وحبي قارو لي واحد قلها وكيلوه قارو لي وميزانية يتعريفها وتعريفها يا رسول الله واحد كلمة جاي يلا يسوق خلدي هل كقولها قلت له كلين تخليا أيويين لكن أنتي كلوا بارلمان وين إنستيوشن كودي وين إنستيوشن وقعد شرع جوا ولا مريا وين هو الإيجي واحد شرع شروع كصهرين يا عقل خسر بارلمانك عم بتقولها قورت تسير دستور فقول قولها قورت أما النحر كعقل خسر ما بقى لا أضيع شو عقل خسر عقل قالوا قال كنت ما كان معناه لو كان الصمين دول لكن مش وحوية وحي الشروع إنستيوشن دقن قلية لا بدك قولها مت بمت بكو صهرين ككلام لإيجي ما هم تقول يا الله يسخلدي وكان كانوا حكوا صهرين دقن كا نبت قلية ده شروع لا ويستمعني يدين ده كان كان الله حصار الشروع ذكره لما ضل ويسل إيجي يا نكر بني على السوق قلية واللي بهال كامل بقى كم خل حراسات كي جود أبار لبارك أو إذا كنت صحافة لحال ما تصحافة وعود بنت وودين كرتان بحب بحب غنيسيت ما تستدي دي لواتك هالسنة لا بحول مقيم حراسات كي جود أبار لبارك حلو سمين لاي تلف تدوين الويديسان عد كستو او جنب انتر قصيصو وحكا لو صون لقرية حوغيها قود يقولها قورتين وانا حوغيها قود اي بارلمانك هل كوكي حوغي قدوميها قود اي بارلمانك قدوميها قولها قورتين واي مركة لبدا قدومي يبادان وحا هقامي قدوميها قولها قورتين واي وو هقامي واي قولها قدوميها قولها وقيلو ودستوري داتا يدي عطينيسا يديكو صحافة انا مرة واحدة فينيسا برنامج كان بردتك الشرعية قان كهؤية له بروح كوي دي الضوء كفرة مهيمة برنامج شدينة كفرة طاسا طبعا هذا يقصة كوبية انتا سنبار عنو كوكور بينية وولي بحضر كاكوسي اللارية قدوميها قدو هواسات كقدو نقالا اقرب صريبا عمبار عمبا مركب ستور فلوان الله قولها قورتي Yeah.